vai ficar um pouco aqui. Ainda não foi nada. سيدي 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 سونا مع عمران جي سين كمال افك بريال ساتي لگ ويلكم اجين دوستو سونا كاشي خانتوسا كاشي خانتوسا كلب 29 طارق خان 49 سيرفيس تشينج لائٹ دا ایشو آندا پے بیا پہلے بھی پانی دے وقفے دے وچ لائٹ دا ایشو ائی ميا موسن عباس سونا بيرا پوائنٹ ان طارق خان جلبانی کلب 49 جبکہ کاشی خان توسا کلب 29 جي جي ارشد بھائی بالکل گیم 60 پوائنٹ دے
جی جی وقار بلوچ میرا بالکل ٹھیک آدے پے ہو وقاص ملک وعلیکم السلام میرا حافظ اظہر عباس فریدی وعلیکم السلام میرا محبت کا شکریہ جی جی یونس جکڑ زندہ ہے فی الحال سونا نیٹ مین کمال بلاک کیا ہی بات ہے کمال گیم کرنے ہوئے خلیل احمد فارم جلال پور پیر والا سروے سے کہنا آئی سر سن تقریباً تاریخ سمی گلو سروس سروس چینج شاباش ہائے وخلیا تیرے گناہ سارے معاف سنا ہادی آرٹس لیا جیسے باہر عمران ریا 51-29 دا چینج بنا برا تارے خان جلبانی کلب 51 جبکہ کاشی خان 29 سن میرا لو آل دا چینج بنا 35 پوائنٹ جی سن سونا ماہر عمران دیا 51-30 پوائنٹ Thank you.
سونا كمان تقريباً كاشي تونسا 33 تاريخان 53 ميري معلومات دے مطابق بار
بہت لائٹ دا ایشو ویرا عمر خان سونا بیا ویلکم نادلی سونا بیا گیم 60 پوائنٹ دی ہے بالکل عمر خان نادلی گیم 60 پوائنٹ دے بیا موسیٰ خانی وعلیکم السلام میرا محبتان دا شکریہ نمان علی وعلیکم السلام سونا نیٹ میں ساگر لانگ کیا ہی بات ہے ساگر لانگ نیٹ نل ٹچ تھی ہیں جبکہ کاشی خمتا سا دن بھی عوام میں پول دے وچ نیٹ کا ڈین ٹائپ کی گیا ہے کوئی مسئلہ کہیں نہیں دیکھو کیا بن دیا انہوں نے Thank you.
سونا فخر شاہ خام ڈی جی خان چورنجھا تینتری عمران لیا تعریف دے مستحق اوٹ کلاس با جینا داری چھونجا تینتری چھونجا تینتری سیون تری سائیڈ چینج ستونجا تینتری تارے خان جلوانی کلب ستونجا رضو ہے رضو ایک بھی ہے تارے خان جلوانی ستونجا جبکہ کاشی خان توسا کلب تینتری جی جی آویس بھرا کوئی شک نہیں برینڈ برینڈ ماہر عمران لیا سونا تارے خان اٹھونجا تینتری سیم ریزلٹ آنا پہ بھرا لیا لے میچ دا ایک سو ستاوی چکالا بہت اچھا کم بیک تارے خان جلبانی کلب دا گیم دے وچ آل پاکستان اسے ماہر عمران کیا بات ہے سونا بال آف دا میچ کمال ڈیفینس سونا کیسے جی جی محمد سکلین بالکل ٹھیک آدھے پہ ہو بہت ہی کمال گئے ماہر عمران لیا طرف ہوں آؤٹ بال چونتری اٹھونجا پوائنٹ بہت کمال گیم کھیلی ہے پپی آج
ہوئے ہوئے 35-58 سون ہے نیٹ میں دعائیں ہیں هات لگے سونا تاري خان جلباني وہ ہی کمال گیم جیتا ملنے بھی عمران Game ball point. Game ball point. Tarikh Andalbani club ki taraf. تارے خان جلبانی کلب وین دا میچ بھیا ساری طرفوں سارے فیس بک پیج تے تارے خان جلبانی انہاں دی ساری ٹیم پلیئر ٹیم مینجمنٹ او میچ جیتن دی بہت بہت مبارک توسا دے وچ میچ ون کیتا انہاں سن میرا تارے خان جلبانی کلب توسا چا جڑا میچ ہی او ون کر گئے ہیں جی اب کے کاشی خان توسا اے میچ لوز کیتا ہے تارے خان جلبانی کلب کو انہاں دی ٹیم مینجمنٹ انہاں دے کوچ کو ساری طرفوں اے میچ وین کرن دی بہت بہت مبارک باد 60 پوائنٹ دی گیم اے تارے خان وین اپ جب کے کاشی خان توسا کلب لوز 35 پوائنٹ کیا یہ بات ہے بہت ہی کمال گیم اج تارے خان جلبانی دی طرفوں مار عمران لیا ملک سمی گلو خان جلال پور پیر والا نیٹ مین خلیل کیا ہی بات ہے پپی دہرا بہت ہی کمال گیم کر گیا نا پورا آؤٹ کلاس بیا ہن سب اجازت دے سو انشاءاللہ واسطے لائیو میچ دے نال حاضر دی سو میرا دوئیں تے یاد رکھ سو ایک دفعہ وات تارے خان جلبانی کا لفظ ساری طرف ہو میچ وین کرن دی بہت بہت مبارک باد پیرا اجازت دے سو